بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ دنیا گنگ اِن گا بلتی سکت پو کھن ژھرمہ ژُونژے یود نارے شکیل احمد ٹیورول لہ نہ ستونگ ستونگ جُو نہ سلام زیرید جُو۔ گوا چِک نارے دنیا برِنگ نُو گا جگہ چِک لہ ن٘دانگ یود نارے۔ گا جگہ چِک لہ، گا ملک چِک نُو، گا شہر چِک نُو اگر ن٘دانگ دُوکسے یود نارے، ن٘تی پہچان پو ن٘تی سکت پو اِن جُو۔ گوانہ ن٘تی پہچان دنیائی کھہ گا یود نارے، بلتی سکتی لہ ن٘تی پہچان گوید جُو۔ گوا چِک نارے بلتی سکتی سنگ ن٘ا سی پروگرام کُن یدانگ لہ تھون چُوکپِن۔ گوانہ دیرِنگ ن٘دانگ سی خپیرا تان٘ید بلتی مِنتگ نِ٘یسی بارے۔ گوانہ دے مِنتگ نِ٘یسکا دوسے میُونگ لہ ٹرِس نارے دو چِن زو پتہ گوا مید جُو۔ گوانہ دے مِنتگ نِ٘یسکا اِن جُو اونگ نہ بگف جُو۔ گوانہ دی لفظ نِ٘یسکا ن٘تی بلتی لفظ اِن، بلتی زبان اِن۔ لیکن دوسے وخ لہ اگر ن٘دانگ سی سُو لہ ٹرِس نارے کہ دی لفظ پو چی لہ زو اِنپا زیربا نہ سُو لہ پتہ گوا مید۔ دو چا گوا مید اور کُلے کُلے ن٘تی بلتی زبان، بلتی ثقافت گوانہ ختم گوید جُو، چھمین گوید جُو۔ چا زوا چِک نارے دیُو استعمال مہ بیا نہ۔ گوانہ آرگنائزر کُن سہ یود جُو اور بہت ن٘تی بلتی میُو سنگ بلتی زبان اور بلتی ثقافتی شُونگلو فری لس کُن بین یود۔ گوانہ ن٘تی پہچان پو دنیائی کھہ صرف ن٘تی زبان پو اِن، ن٘تی زبانی وجہ سے ن٘دانگ بلتین ن٘دانگ ایک دوسرے لہ شیسید اور ایک دوسرے پہچان گوید جُو۔ خپیرا تنگ یودپا گوانہ ن٘تی بلتی سکت پو ن٘دانگ لہ کُلے کُلے رُوجیدے گوید زیرے۔ گوانہ دی مِنتگ نِ٘یس پو اونگ نہ بگف چی لہ زو اِن زیربا ن٘دانگ دیرِنگ زیرے۔ دونما گوانہ تھریشنگ بے مشین میدپا جُو۔ گوانہ یُول کُنِنگ نُو ہرتےکا یا زوکا کھوے بُورتپا اور یُول بقچِنگ نُو مِنگ سی کنگ کھوے بُورتپا۔ گوانہ ن٘ا بلتی چھودپی وخ لہ ن٘ا لہ ایتو یود، گوانہ تھریشنگ مشین یودپا، لیکن ن٘تی اپو بقچی دونمی ذہن کھورے یودسُوک۔ گوانہ کھونگ سی تھریشنگ مہ بیا کنگ کھوے بُورتسُوک۔ ربق کُنی کھہ خیول کُنی۔ گوا چِک نارے دوہی بعد لہ دھیرے دھیرے، دوہی بعد لہ کُلے کُلے کنگ کھوے بُوربا ژھدس، میُونگ سی مشین کُن استعمال مہ ڑیقس۔ گوا چِک نہ دی مِنتگ نِ٘یسکی تعلق پو دیا یودپِن۔ کنگ کھوے بُورے چھمہ چِک ن٘دانگ سی خلُونگ لہ تان٘یدپا کھسے کھورے۔ گوا چِک نارے رولکھہ چِک پیکا نس پو پوک گویدپا اور اے رولکھہ چِک پیکا فُونگمو پوک گویدپا۔ گوانہ دے فُونگمو پوک سونگفی جگو لہ دو لہ زو اِنسُوک بگف اور دے نس پو لہ زو اِنسُوک اونگ۔ گوانہ دوسے ن٘دانگ لہ دیُو چا بیودس، گوانہ ن٘دانگ دوسے دیُو استعمال مہ بیا چِک نارے۔ دوسے ن٘دانگ سی سکمس مشین لہ کھوے تنگس، دے نہ نس تھیلا دیژے سونگس، فُونگمہ ٹر دیژے سونگس زیرے ن٘تی ننگ کُنی کھیون٘ید۔ گوا چِک نارے ن٘دانگ سی ن٘تی زبان استعمال مہ بیا چِک نارے دھیرے دھیرے دی زبان پو ن٘دانگ لہ بجوتے گوید۔ گوانہ دوسے مِنگ لہ اونگ نہ بگف چی لہ زو اِن پتہ مید۔ اونگ زو اِنپا جُو دے نس پو لہ اور بگف زو اِنپا فُونگمو لہ۔ دنیا برِنگ نُو گا اگر فیملی کھیتے مِنگ سونگ شود نارے کھونگ لہ بلتی، فُوبون لہ بلتی زبان پو ضرور ژوب۔ چا زوانا دی بلتی اگر رین چِک بجوتے سونگ نہ نیا دوبارہ ن٘دانگ لہ دیُو لوا مید۔ گوا چِک نارے شکیل احمد ٹیوری لہ یدانگ سی ہلتین شوس۔